تساں پوری دنیا چھاݨو، میں وی پوری دنیا چھاݨی ہے، میکوں ہکو بندہ ملا ہے جیڑھا ٻئے دے پچھوں قرآن تے مسیت وڑیا ویندا۔ او وت ایویں نہیں وڑدا، لکھ ݙو دے پاروں نہیں وڑدا، یا 4-5 لکھ دے پاروں نہیں وڑدا۔ نہ، نہ، نہ۔ اوکوں چاہ دی پیالی پلاؤ۔ ایں نا باعزت طریقے نال نا، جتھاں ٹکر ہویا، او مرے چخے تھی، تے چاہ دی پیالی لک، جیڑھی ڳالھ چخان تھی آئے ہیں، تے توں ولا چاہ ہی نہ لکیندا۔ او چاہندے قرآن ساݙے کول بندہ ہک ہے۔ اگر تہاݙے کول کوئی ہووے، تقریباً جیڑھا حالات چلدا پئے، ہر قصبے دی جیہاں لندھا بے ایمان ٹکریا ویندا، ساݙے کول ہک ہے۔ اگر تہاکوں ضرورت ہووے، 0342، اڳوں ٹریکٹر پچھوں ٹرالی، کیوں نہیں میں نمبر صحیح ݙتا، ایویں نہیں ݙتا جو اکثر ہر جا تے ایجھیں لوسی بندے پاتے ہن ویندے۔ یار، کوئی خدا دا خوف کرو، خدا کن ݙرو، مرݨا کونی۔ بس ٻئے دے پچھوں تیکوں علم ہی کونی جیڑھی ڳالھ دا۔ تے توں قرآن سر تے رکھدا، توں مسیت وڑدا ہیں۔ کیا ہے؟ میݙا ہک ذہن ہے، میں آہداں کل نفس ذائقۃ الموت، ہر جان موت دا ذائقہ چکھسی۔ لیکن اے لوگ نہیں سمجھدے۔ کیا آکھے بندہ؟